እዚ ኣገልግሎት ቴሌቪዥን ኤርትራ ይዕዝ ሰላምታና ተቐበሉ ዝኸበርኩም ተዓዘብትና ከመይ ተምስዩ ንሎሚ ቀዳም 7 ግንቦት ሰዓት 9 ምሽት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ንፍልም ኣለና ኤፍረም ግዴ ሰናይ ምክትታል እናተመንኹ ኸኣ በቐንዲ ነጥብታት ፍልም ሃገራዊ ቅነ ስፖርት ስንኩላን ካብ 9 ክሳብ 14 ግንቦት ኣብ ኣስመራ ክካየድ እዩ መንእስያት ኣተኩሮማ ብምስናድን መጽሓፍን ሓቀኛ ፍጻሜታት ታሪክ ክዕዝዙ ጻውዒት ቀሪቡ መደብ ውህለላን ንኡስ ልቓሕን ተሩ ኣብ ምምሕያሽ መነባብሮ ዜጋታት ንምዕዛዝ ይሰርሕ ኣሎ ኮሚሽን ኣውሮፓ ኣብ ልዕሊ እታው ነዳድ ሩስያ እገዳ ክውስን ዘቕርቦ እማመ ብኣባል ሃገራት ኣውሮፓ ሕብረት ተነጺጎም ሰሜን ኮርያ ሓድሽ ፈተነ ባለስቲካዊ ሚሳይል ከም ዘካየደት ደቡብ ኮርያ ከሲሳ أمريكا بسوريا تكايدو زلا وتهدرا وفرن زمتا بحريا وصقاتاتن قلولاو تاغر كم زغارو تغليصوم بأغاطامي أبالنت إرترا بعالماوي كوميتي بارا أولمبيكن مبل 31 عامت ناصرنتن ستودبه هاغراوي كن سبورت سنكولان زمت سونيا بسمرا كفتيو غازيتኛ ተስፋልደት መብራቱ በመልከት ጸብጻብ ዘዳለው ተሕስቶ ቀጥሉ ይስዕብ هاجراوي كوميتي بارا أولمبيك إرترا هاجراو كن سبورت سنكولان كاب 9 كسب 14 جنبوت أبس مراكم زكايدا فليتوم بريزيدنت نايت كوميتي أتو هايلو أسفها نمع كنازينا وشت هاجراب زهابو مجلسي اتقنا سبورت سنكولان باقات أمي أبالنت إرترا أب عالم لخاو كوميتي بارا أولمبيكن مبل 30 حرن عمت ناس النت إرتران استود بمخانو حبيروم أبزي أبستادي ماسمرا معسكر دندن بيت مرتقيح بحرن جيمنازيوم دندن زكايد هاجراو قنا كرتميتن 35 سنكولان سبورتنياتات أب 9 عينتات سبورت كم زساتفو أتو هايلو بتوسخ غليصوم تساتفت سبورتنياتات ناستات حدا ورحب استخايده وردرات لممدات تصاريهم ناي مستاف عدل زرخبو مخانمون انصيروم هاغراو كن سبورت بارا اولمبيك إرترا وردرات اتلتيكس كعصا سكيت بادمنتن تنس بايتا صوتا دارت قدم بشكلتا كعصا اغري بول جولن كال انزط على اليوم بريزيدنت هاغراو كوميتي بارا اولمبيك إرترا اتو هايلو اسفها موداتا زقنا سبورت ابلعلتن كلان زهلو أكلاو ربحان بقعتن زفترو أمراو رقعتون قليل كم زيكونا أرديوم إرترا ولاكوا أبستفر عليه قد أميتات أبا أهغراو ردرات أتلتيكس عربية سنكولان تصاتيفان تنبرت أبال أهغراوي كوميتي بارا أولمبيك بزي منبارا سوطافي أكم تزدل ليت أنحن إرترا بعصر تحرت حساس كل التشحن عسران حدن أب تايوان أبستخايدة حفشاو قبائي بملوء دمسي أبال أهغراوي كوميتي بارا أولمبيك كم زخوناتي فلت بزم سرد كأ أبزقنا سبورت زمزقابو سيتن قزين أب معكن داتا أهغراوي كوميتي بارا أولمبيك كم زقاب مخانو تفليت اللهم تاريخو بعلو زي صحف وناني تاريخو خون سلازيكل من اسياتا تكروما بمسنادن مصحفن حقኛ ፍጻሜታት ከዕዙ ደራስን ተመራማሪ ታሪኽን አቶ ዓለም ሰገድ ተስፋይ ጸዊዑ በሽድሽተ ግንቦት መንእስያ ሰራተኛታት ዘባርቡ ኣብ ከተማ ምንደፈራ በዘካየደ ሰሚናር አቶ ዓለም ሰገድ ንኣምር ሃገርን ሃገራውነትን ዝምልከት ሰፊሕን ገላጽን መረዳታ በመቅራብ መንእስያት ከም ተረከብትን ቀለስቲ መጻን መጠን ታሪኽ ሃገሮምን ህዝቦምን ብዕምቆት ፈሊጦም ሃገር ስምዒት ወኒ ፍቅር ዝሕመረቱ ምትእኻብ ናይ ሰባት ስለ ዝኾነት ሙሉ ኣድህቦም ስለ ሃገር ምሕሳብ ክኸውን ተሓሳሲቦም ታሪኽ መምህር ዝበለ አቶ ዓለም ሰገድ ታሪኽ ንሕሉፍ ከም መራሕና ማእዛንን ብምግልጋል ተጻብኦታት ኣብ ምብርዓን ዘሎ ተራ ቀሊል ስለ ዘይኮነ ብግቡእ ብምርዱ ናብ ዝቕጽሉ ወለዶታት ምምሕላፉ ዜግነታዊ ግድነት ከም ዝኾነ ኣነጺሮም ተሳትፍቲ ብወገኖም ነገዳስነት ናይቲ ሰሚናር ብምጥቃስ ከምዛ ዓይነት ዓሚቕን ኣማእዛንን ሰሚናራት ብዝተወደበ መልክዕ ክድፍኣሉ ናይ ታሪኽ መጽሓፍትና ናብ ካልኦት ቋንቋታት ንምትርጓምን ብዲጂታላዊ መልክዕ ንምቕራብን ክስራሕ ከምኡውን ኣብ ትካላት መሸጣ መጽሓፍትን ኣብያተ ንባብን በቀሊሉ ዝርከበሉ ባይታ ኸጣጣሕ ዝብሉን ካልኦትን ርእቶታትን ሓሳባትን ኣቕሪቦም ኣመዛዘም ናይቲ ሰሚናር ዋና ዳይሬክተር ክፍሊ ምምሕዳርን ፋይናንስን ዘባደቡ አቶ ተኪየ ተወልደ ንአቶ ዓለም ሰገድ ስለቲ ኣብ ምብራኽ ንቕሓትን ኣፍልጦን መንእስያት ዘተኮረ ሰሚናራቱ ብምስጋን ኤርትራዊ ዜጋ ብሓፈሻ መንእስያት ድማ ብፍላይ ናይ ንባብን ምድላ ፍልጠትን ሸውሃቶም ብምዕባይ ታሪኾም ብግቡእ ኣብ ምፍላጥ ምስናድን መጽሓፍን ንጡፍ ተራ ክህልዎም ተላቢዮም ቤት ጽሕፈት ውህለላን ንኡስ ልቓሕን መውል ኣብ ዘባጋሽ ባርካ ኣብ ሓውሲ ከተማታትን
ርሑቅ ገጠራትን ጨናፍር ብምኽፋተሩ ኣብ ምምሕያሽ መነባብሮ ዜጋታት ንምዕዛዝ ይሰርሕ ኣሎ ሓላፊ ቤት ጽሕፈት መውል ባሮንቱ ኣቶ ሞጎስ መሓሪ ምስ ኤሪና ኣብ ዘካየዶ ቃለ መሕትት ኣገልግሎት ልቃሕ ብጉጅለን ብውልቅን ዝነጥፉ ከምኡውን ንሰራሕተኛታት ከም ዝውሃብ ብምሕባር ብፍላይ ነቶም ቁጠባዊ ምምሕያሽ ከምጽኡ ዝጽዕሩ ግንካ ሕፅረት ገንዘብ ዘለዎም ኣካላት ሕብረተሰብ ፍሉይ ቆላሕታ ከም ዝግበረሎም ኣብርዮም እቲ ብመገዲ ዞባዊ ማእከል ባሮንቱ ዝወሃድ ንጥፈታት ኣብ 8 ዞባታት ኣብ 150 መምሕዳራት ከባቢ ብዝርከባ 189 ዓዳዊ ባንክታት ከም ዝሰላሰል ጠቂሱ ድማ ልዕሊ 20,000 ዜጋታት ተጠቀምቲ ናይቲ ዕድል ኮይኖም ከም ዘለዎ ኣረዲዮም ዛጊት ዘለዎ ህሉል ሚዛን ልቃሕ ልዕሊ 62 ሚልዮን ናቕፋ ምዃኑ ዝሓበረ ኣቶ ሞጎስ ኣብ 2021 ጥራይ 21 ሚልዮን ናቕፋ ክዝርጋሕ እንከሎ 22.5 ሚልዮን ናቕፋ ከም ተኣከበ ገሊጾም ብመውል ዝወሃብ ኣገልግሎት ልቃሕ ንሓያሎ ስድራ ቤታት ነብሰን ክኽእላ ዓብዪ ኣበርክቶ ከም ዘለዎ ብመጽናዕቲ ከም ዘረጋገጹ ጠቂሱ ድማ ዝበዝሐ ክፋል ህዝቢ ትዞባ መነባብሩ ብሕርሻን መጓሰን ስለ ዝምርኮስ ኣብቲ ንሕብረተሰብ ዝጥዕም እዋን ፀቂጦም ከም ዝነጥፉ ኣብርዮም ዝወሃብ ልቃሕ ኣፍራይነት ንምሕያል እምበር ንዕለታዊ ሃልኪ ክውዕል ኣይግባእን ዝበለ ኣቶ ሞጎስ ንቕሓትን ኣፍልጦን ዓማዊል ንምዕባይ ኣበስተምሮታትን ጎስጓሳትን እውን ብዕቱብ ከም ዝሰርሐ ነፂሮም ሓላፊ ቤት ጽሕፈት መውል ኣባሮንቱ ኣቶ ሞጎስ መሓሪ ኣብ መወዳእታ ሓሓሊፉ ኣብ ኣጠቃቅማ ልቃሕ ዝረአ ጉድለትን ኣብ ምምላሱ ዘጋጥም ዘሕታለን ንምፍዋስ ምምሕዳራት ተረኦም ክሕይሉ ተማሕፂኖም ኣብ ኣስመራ ትርከብ ቤት ትምህርቲ መባእታ ማእከላይን ካልኣይን ደረጃ ደንበ ሰንበል ኣብ ሃገራዊ መርመራ 12 ክፍሊ ካብ 3 ክሳብ 4 ሙሉእ ነጥቢ ንዘምጽኡ 67 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 133 ተምሃሮ ኣባላት 33-34 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ሸሊማ ሎሚ 7 ግንቦት ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ መምህር ሰመረ ስልጣን ተምሃሮ ዘመዝገብዎ ልዑል ነጥቢ ውፅኢት ጻዕሮም ከምኡውን ፍረ ደገፍን ምክትታልን መምህራኖምን ወለዶምን ምዃኑ ብምጥቃስ ዮሃኑ ገሊጹም ኣቦ ወንበር ኮሚቴ ወለዲ ብወገኑ ውፅኢት ተምሃሮ ንምብራኽ ንዝካየድ ውህድ ጻዕሪ ብምምጓስ ሕፅረታት ቤት ትምህርቲ ንምምላእ ዓቕሞም ዘፍቅዱ ክገብሩ ድልዋት ምዃኖም ኣረጋጊጾም ሓላፊ ኣሃዱ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ዞባ ማእከል መምህር ዮሃንስ ሰሎሙን ብወገኑ ኣብያተ ትምህርቲ ማኣዲ ፍልጠት ክእለትን ስነ ምግባርን ስለ ዝኾና ምሕያል ስሉሳዊ ዝምድና መሰረታዊ ከም ዝኾነ ብምሕባር ተምሃሮ ንዝበረኸ ዓወት ክጽዕሩ መኺሮም ኣብቲ ኣጋጣሚ ኣብነታውያን መምህራንን ኣባላት ኮሚቴ ወለድን እውን ተሸሊሞም ክቡራትን ክቡራንን ተዓዘብትና ስዕብ ኣህጉራዊ ዜናታት እዩ ምክትታልኩም ክትቅጽሉ ደጊምና ብኽብሪ እዕድመኩም ኮሚሽን ኣውሮፓ ኣብ ልዕሊ እታው ነዳዲ ሩስያ እገዳ ክውስን ሎሚ 7 ግንቦት ናብ ኣባል ሃገራት ኣውሮፓ ሕብረት ዘቕርቦ እማመ ተቐባልነት ከም ዘይረኸበን ከም ዝፈሸለን ተገሊጹም ሓያሎ ኣባላት ሃገራት ስጉምቲ ኣብ ልዕሊአን ዝህልዎ ኣሉታዊ ቁጠባዊ ሳዕቤናት ከምኡውን እታው ነዳዲ ሩስያ ንምትካእ ድልዋት ከም ዘይኮና ብምሕባር ነቲ ብኮሚሽን ኣውሮፓ ዘቕረበ እማመ ነፂጎን ኣለዋ ቀዳማይ ሚኒስትር ሃንጋሪ ቪክቶር ኦርባን ኣብ ዝሃቦ መግለጺ ንምቁራጽ እታው ነዳዲ ካብ ሩስያ ምስ ኣብ ምብራዕ ኒኮላስ ቡምባ ብምምስሳል ነቲ እማመ ኣትሪሩ ከም ተቃውሞ ማዕከናት ዜና ቃሊሐን በዚ ድማ ኮሚሽን ኣውሮፓዊ ሕብረት ኣብ እታው ነዳዲ ሩስያ ዝምርኮሳ ሃንጋሪ ስሎቫኪያን ቼክ ሪፐብሊክን ክሳብ ምዝዛም ናይዚ ዓመት እዚ ንእታው ነዳዲ ሩስያ ብኻልእ ምንጪ ክትከኦ ኣቕሪብዎ ዝነበረ እማመ ክሳብ መወዳእታ 2024 ዓመተ ምህረት ንኽናዋሕ እማመ ኣቕሪቡ ከም ዘሎ ተሓቢሮም ብዘይካዚ ኩባንያታት መጓዓዝያ ባሕሪ ሃገራት ኣውሮፓ ንሩስያ ዝህቦ ኣገልግሎት ኣብ ውሽጢ ወርሒ ደው ከብላ ንዝቐረበ እማመ እቲ ኮሚሽን ብሰለስተ ወርሒ ከም ዘናውሖ ተሓቢሮም ሃገራት ኣውሮፓ ንእታው ነዳዲ ሩስያ ብኻልእ ክትከኦ ብውሕዱ 5 ዓመታት ከም ዘድልየን ትካላት መጓዓዝያ ባሕሪ እውን ካብ ሩስያ ወፃኢ ንዝግበር ቀረብ ነዳዲ ከጓዓዕዛ ዝሓትን ወፃኢታት ብዕፅፍታት ዝዛይድ ብምዃኑ ነቲ ብኮሚሽን ኣውሮፓ ዘቐረበ ሓድሽ እማመ ክቕበልኦ ዘሎ ተኽእሎ ትሑት ምዃኖም ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝገልጹ ሩስያ ንፍርያት ነዳዲኣ ይኹን ባህርያዊ ጋዛ ዝጸባእ ዝኾነ ስጉምቲ ምስ ዝውሰድ ንሰደድ ባህርያዊ ጋዝ ናብ ሃገራት ኣውሮፓ ከተቋርጾ ምዃንያ ኣጠንቂቓ ዘላ ሰሜን ኮርያ ሎሚ 7 ግንቦት ሓድሽ ፈተነ ባለስቲካዊ ሚሳይል ከም ዘካየደ ደቡብ ኮርያ ኸሲሳ
إذا حدش فتنزي كاب ساب مارين كم تونشفن أبوسن أسن مبرغوي ما يوجز السمين كوريا خم تبارعن منستر مكلخال دوب كوريا حبير اللهم سمين كوريا بربعة جنبوتون فتنة بالستيكا وميسايل مكيادا ذكريهم سمين كوريا نزي فتنة تاتزي عمل كتاب ذهاب التوقع أو مجلس أقوان تزيلبون نايني كل سو أسوار عقمتاتا بزلع على فتنة نمم عبالو زكاة سرحات كحيل مرحت هاجر كيم جونغ أون تأزاز متحللافو وقعويت مدبر تلفزيون تهاجر أكالي حيام سمين كوريا نزي فتنة بالستيكا وميسايل تكايد زلا أنصارا ترير مرقصهم زهلو استزارب حدش بريزيدنت دب كوريا يونسو كويول أبزمت سالستيك على محلاق فتسم أبزدالو اللزلو أوان بمخانو بوليتيكاون وتحدران ترجم كمزو وهابو يزقل الزلام زي كازي بريزيدنت أمريكا جو بايدن أبقربا مساين أبدو كوريا بمصاح مس بريزيدنت يون سوك يول تراقبو أم معبالة حفظ دستيت كوريا خزت مقانو مع كنا زينة يقاو حلوام منستر مكلخال أمريكا بينتاغون سمين كوريا فتنة نيكولاس أو أزوار نمكياد مدلوات تقبر كمزلايو أبز حلف السالستي كتنقصانيهم منستر مكلخال جابان بوغانو نزب سمين كوريا استقايدة فتنة نأهقراوي ستاب حدقا زور سقون تخبل أتريرو كونين والله أمريكا بسوريا تكايدو زلا زمتا ندادي نسب أو قلولاو سورياوين مليسو أقاريدو خمزلا تقليسهم أمريكا بقول باب قالسا أنصار شبراب زي فقاد منقص سوريا تكايدو زلا زي حقاو وتهدرا وفري كند علام موسقاتات ندادن مزماتن جيو بوليتيكا وربحاتات أبزوبا مأكلاي مبرق المحاسن مخانو زغلصو نبرت سميناو مبرق سوريا نزي زي حقاو تكبارات زي كم زي تصاورو أفليتو مالهم منستر صاع سوريا بزحلف ورحلة كاتي تابزو صوص جيتشت سوريا أب كلتشين 11 عامة مرت كاب جمر ندحر لعلي 100 بليون دولار أمريكا زقمت سقطات نداد هاجرو كم تزمتي خصيصهم أب كلتشين 11 معلتي لعلي 85 برميل ندادي 5 فريه زحبر اتمنسري 7 برميل كابو بكوبانيات نداد أمريكان بقى زرقوف عتقاتن كم تزمتي حبيرهم نبرت سمين مبرق سوريا أبتزوبا عسكر زولو سراويت أمريكا شبراوان قجلتات كيشاچحو بايتا بمتتاح كأند تنكي محبر قطباون ستاون قلولاو حزب تقباب خوين خم زولو بمخصاص بزقال تفاق وقت تدقاقامي سلماو سلفتات كايدو مصنحهم ذكريهم منقست سوريا زي حقاو هلاو سراويت أمريكا مريت هاقورو خبك بتدقاقامي نحبرات هاقرات كسم عقوان تصنح زاقيت قوتاو من لاش كم زي رخبيو زقلاتنا منقست سريلانكا بهاغور تولي عزلو هزباو نعبر مهدات مالي شدشتا قنبوت هصوص نايوان حرقا دنقاقا اوجوم تسقمتي حالتات ستان بوليسنا بلعلينا عبنياتات ستاو سقمت خوصدو زخل مخانو منقست تهاقراف ليت اللام أشياء زيقاتات سريلانكا بزحلف قربا معالتات زجمروو من محياش محبر قطباو هي وزت اللب سلم او سلفي كاب حموشتا قنبوتنا بنعبي كمزا مرحيز قل الزلام بسنكت نعبي بزحات منقستوانن بحتوانن تكالات وهابتي أقلقلوت نقز يسرحن كم زقوارس أخات حبيرهم منقست سريلانكا كم أكالتي أواجو وزلو دنقاقي أبك أندي ختماتات حقرو توسقتي أبلا السراويت كوافر مخوانو أفليت اللهم بتمنقستي قد محموش توارحون بتماساس على مهنيات خصوصني حرقا وان دنقاقي أواجو منبارو صبصبات يردوم أب كيبا كتمها فانات مالي شدش تقنبوتا بعل حموش تقوقب هوتيل بزقات محادقا نتقي بوحدو عسران كلتان سوات مويتوم بسنك تحادقا هوسيا زركبوم لعلي 7 خالوت كم زقصلو زحبرو سمزتعنا كيبا قصر موتات كزايد كم زغل أميتم اللهم زي كازي بتنتقي أبلعلت هوتيلن أب كبابي زركب هنساتاتن كبيد عنوت كم زوردة تحبيرهم تنقط حرقان مفلات مرمراي كاد كم زلوز قلوصو سمز كيبا لحقي غاز كخون كم زغلقنا أفناوي قمتاتهم هيبو مالهم زي نايتمال نوتقي أقدمو أب كيبا خبزقات أمت مساسل تحرقاتات زعبي اكسارا زورد مخانخا صبصبات يتوصوم
እስራኤል ብዘይ ሕጋዊ መገዲ ዜጋታታ ኣስፊራትሉ ብዘላ ምዕራባዊ ገማግም 4,000 ተወሰኽቲ ኣባይቲ ክትሃነፅ ምዃና ሓቢራ እቲ መደብ ዝመጽእ ሰሙን ክጸድቕ ከም ዝኽእል ዝሓበሩ ናይ ቀረባ ተዓዘብቲ ኣብ መንጎ እስራኤልን ምንቅስቓስ ሓማስን ዘሎ ምትፍናን መሊሱ ዘኽርድ ከም ዝኾነ ኸኣ ረዲኦም እስራኤል ኣብቲ ኣብ 1967 ዓመተ ምህረት ብውግእ ጎቢጣ ዝሓዘቶ ከባቢ ልዕሊ 700,000 ዜጋታታ ኣስፊራትሉ ከም ዘላ ጸብጻባት የረድኦም እስራኤል ኣብ ምዕራባዊ ገማግምን ወሽመጥ ቃዛን ብእትኽተሎ ዘላ ጉጉይ ፖሊሲ ኣብ መንጎኣን ምንቅስቓስ ሓማስን ሓድሽ ወተሃደራዊ ረጽሚ ኸይውላዕ ሓያሎ ወገናት ስጋኣቶም ክገልጹ ጸኒሖምን ኣለውን ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ብዝተወልዐ ዕጥቃዊ ግጭት ብጠቕላላ ልዕሊ 250 ሰባት ከም ተቐትሉ ኣይርስዓን መጠን ብርሰት ጫካታት ኣማዞን ናይ ብራዚል ኣብ ቀዳማይ ርብዒ ናይ 2022 ምስ ናይ ዝሓለፈ ዓመት ተመሳሳሊ ኣዋርሕ ክነጻጽር እንከሎ ብኣስታት 70 ሚእታዊት ከም ዝወሰኸ ጸብጻባት ሓቢሮም ብመሰረቶም ጸብጻባት ኣብ ዝሓለፈ 4 ዋርሕ ናይ ዓመት እዚ ኣስታት 2,000 ኪሎሜትር ጫካ ከም ተሃሞኸ ተፈሊጦም ብዘይካዚ ብዝሓለፈ ወርሒ ሚያዝያ ጥራይ ልዕሊ 1,000 ኪሎሜትር ጫካ ከም ዝበረሰዮም እቶም ጸብጻባት ብተወሳኺ ዘረዶም ኣብ ጫካታት ኣማዞን ናይ ብራዚል ዝኽሰት ዘሎ ቁልጡፍ ዕንወት እቲ ጫካ ኣብ ምግታእ ክሊማዊ ምምዝባልን ምውሓስነ ህይወታዊ ብዙሕነትን ንዝጸንሖ ኣበርክቶ ዘጉድል ምዃንኻ ክኢላታት ኣከባቢ ይጠቕሱ كبراتن كبرانن لو مقدام شوعت تقومو ساعة 9 مشز تدالو زيناو مسنادو نمزام كندي نطبتا تخدق ملكمي هاغراوي كن سبورت سنكلان كاب 9 قصاب 14 قنبوتا بسمرا كايديو من اسياتا تكروما بمسنادن مصحفن حقنيا فصاميتا تاريخ كعززو صاويت قريبو مدبو هلالان وصلقا حنترو أمم حياش من نوابر زيقاتات نمعزازي سرح الله كوميشن أوروبا بلعلي اتاو نداد روسيا اقداخو السن زغربو امامه بابال حقرات أوروبا وحبرت تنسيقو سمين كوريا حد اشفتن بالستيكاو ميسايل كم زكايرت دبو كوريا كسيسام أمريكا بسوريا تكايدو زلا وتحدرا وفرن زمتا بحرياو تسقاتاتن نقلولاو تهاجر كم زكايرو مباركس كبراتن كبرانن تخطاتلتنا نزعلت زيز تدالو زيناو مسنادو أبز تزازيمون لو بوغنا بروح مشت